بولی راجی جوڑش نہ بنداوی وسیلے او بولی ترک نہ ناراجی ذمہ واری مہربانہ بلوچ راج اینو ان 74 سال مست 21 فروری 1952 اٹھی برصغیر اٹھی بنگالی راج نیمہ غان بولی تپینا مروکا تحریک جہانی دیاڑٹ نشخے کہ امونا صوبان اینو جہانا ار راج تینا لمئی بولی تا ارزشت نزیہ مجلس مراگش و سیمینار تننگے او تینا راج و جہان بولی نا ارزشتان سرپد کننگو ہندا نیامٹ گڑاس راج تینا لمئی بولی تے زندہ تخنگ خاطران کوشش کننگو دا ہمو دے کہ ڈاکنا استنا بندہ بنگالی ورناک لمئی بولی تا ارزشت نا پدان اردو نا برخلاف جو دنا بنائے کرے رو اوفک اردوی ملکیہ بولی جوڑ مننگ نا برخلاف سلیسر دا ہمو دے کہ بنگالی ورناک تینا لمئی بولی نا رکھنگ کن تینے ندر کریر وینو ہمو قربانی تا صوبے کہ بنگلہ دیش و بنگالی بولی جہان اٹ وجود تخیرہ انتہے کہ بنگالی ورناک اسی گڑا سیان جوانی اٹ سرپد اسر کی زبان ارے گڑا راجم ارے و راجن دیہاڑن دا بولی تون گنڈو کی ہمو راجاک کہ ارا بولی تا ارزشت پو مسنو و تینا لمئی بولی تے رکھنگ اٹ سرسوب مسنو اوفتا اینو جہان نمونا کاٹم پڑزا و ہمو راجاک کہ تینا زبانات رکھٹ ویسوب مسنو گڑا اینو اوفتا دیہاڑ اچس افک زبان راجی جوڑش نامو ارزشت خوکا بشخاتیانا سٹے کہ بیدس بولیان اچو راجس مننگ نا خواستات پورا کننگ کپک ہمو راجاک کہ تینا بولی تو گمگار کرینو اوفک راجی جوڑش نا سفرٹ ام پدی تمانو زبان تران کننگ نا وسیلہ سیان برزا مرسا تینا راجی خیال و سما آتمونا اتنگ نا اسے وسیلہ سے بولی راجن دو درہ بیدہ جہانٹ سر کننگ تو نوار تینا راجی آداشت نہ رکھنگ و وجود نہ رکھنگ نا بنداوی من کے چائندار آزادکاراک بولی نہ رکھ راج نار بندغ نہ راجی ذمہ واری ہے کہ اوفک تینا لمئی زبان نہ رکھ کے کیر بولی نہ رکھنا کوشش تٹی کلان بلا کرد راجن چائندارو نوشتکار آتائے ننے تینا دیہاڑٹ باز دنو مثال دو بریک کہ لمئی بولی ترکن کے نامو راجنا نوشتکار و استاداک تینا بلن نہادنگا کرد سرت سنو اینو امو بولیک نبیر جہانٹی اوارو بلکن پین ہم زبانات مونی دننگ نا صوب جوڑ مسنو کہ ارانا جوانو مثال انگریزی ہے کہ اینو جہان نا ادب واپاری و ایلو پیڑا کار مرز مریک نن خاننا کہ لمئی بولی تے شونداری کن راجاک نبیر لمئی بولی ٹی ادب و ودی کننگو بلکن تیوغا جہان اٹی تینا لمئی بولی سر کننگ نا کوشش جود کننگ اٹیو مثال چینی راج کے ارا تینا لمئی بولی نا ارزشت نا بابت سما کننگ بولی نا شونداری نا خاطران تیوغا جہان اٹ کنفیوشس انسٹیٹیوٹ جوڑ کرینے کہ ارا ٹی چینی بولی و دود خوان فنگک اراتم کی عید کوزگ مرو کا راجاتیا بریک گڑا او راجات ورناک پیر کماشاک او چائندارا تزیا ذمہ واری کی گیشتر مرے رکی زوراک نا اڈ تیرو کا چم آتے ٹی تینا لمئی بولی تے زندہ تخیر راجی شناخت نا ایسری تا کلان بلا وسیلت ٹی اسٹ زبان ایسری ہے او زوراک بلوچ نا بولی تے سر کننگ کن وڑ نا چم و چالاخی کرینے کہ ارافک بلوچ راجنا بولی تے مرگنا گواچی کننگ نا صوب جوڑ مننگو دا چمبازی تے پرغنگو تینا راجی بولی تے زندہ تخنگو تینا راج دافتا اہمیتاً واقب کننگ کن راجنا زادکار و نوشتکار آتے تو اوار امو ادارہ غاتا ذمہ واری ہے کہ او بلوچ نا لمئی بولی تے رکھنا ذمہ واری تے تینا کوپا غاتے پھر باسما غاورناک اینو تیز گامنگا جہانٹ کے ہر گڑا ٹیکنالوجی تون تفو کے گڑا دا والا اٹ بولی کم سلیتنو جہان نا شون الو کا راجاک دا گڑائے پو مسنو کہ تینا لمئی بولی تا بننگو مچ کننگ تو نوار بولی تا ڈیجیٹلائزیشن نزیہ ہم
کاریم کننگ اٹیو کہ دا ہمو راجہ تا زبانات کن جہانی پیڑا سر کننگ نا جوانو وسیلہ سے ہندا وڑ نن ہم دا تیز گامنگا جہان اٹی اسے بزگو راج اسینا وڑٹ ساڑی ان گڑا ننے ہم گورجے کہ نن دا جہان نا ساڑی ٹیکنالوجی تے نبیر ایل کن بلکہ دافت تینا راجی دو دا ترقہ کن ام کارمرز کن دا ردٹ بلوچ راج اٹی گپ ترانان بیدس چنکو کچ سٹی عمل ہم خاننگٹ بسونے ولی بلوچ راج نلومئی بولی تے شونداری کن بس افس ہندا خاطران بلوچ راج نورناک باید ٹیکنالوجی نارزش تی پومرسا تینا بولی تے ڈیجیٹلائزیشن ننے مغا دیر تانکہ بلوچ نلومئی بولی تے گم و گار مننگان رکھنگی بلوچ راج اسینا راج مننگ نا تیٹی امو گڑا کے کمکے روفتے ٹی اسٹ بولی کو ولی دن کے ننا سے بزگو راج سے ان و زورا کا تباز چنبازی تا صوبہ ننا بولی مشت بندی کننگانو آسے نئی مغان ڈغارہ تبش و چانٹ نا صوبہ ننا لومئی بولی زیمیو گوڑا رٹوی نئی مغان اکیڈمک ردٹ بلوچ راج نلومئی بولی تا شیف خلنگم ننا لومئی بولی تے کہ آسے خلیس و بیم سے انتے کہ گڑاس کے خواننگ مفک اندونیت گپا تبش مفک او دیم او گم مریک ہندا وڑٹ اگا اینو بلوچ نا بولی خوانفنگ مننگ افس گڑا دا گم مننگ اٹیو بلوچ کے اینو راجی جوڑش نا سفر اٹی گام خلصائے گڑا دا سفر اٹی ننے بولی تیان بے خیال مروی اف بلکن ہمو چم و ڈسکورس آک ننا بولی تی کسفنگ و گم کننگ کن جوڑ کننگانو اوفتے راجہ نمونا اتسا تینا بولی تی رکھنگ کن عملی گام گچ کروئی انتے کہ اگا نن تینا لومئی بولی تی رکھنگ اٹ سرسوب متون گڑا نن راجی جوڑش نا سفر اٹ اچ وڑٹ سرسوب مننگ کپنا اگا نن تینا وجود زندہ تخنگ خوانا گڑا اوڑکن زبانات زندہ تخنگ اولی کو ارزشتیا شرط بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی